اللہ ءِ نام ءَ پنڈگ ءَ بدے، اللہ ترا گیشتر داتے۔ شریں، اللہ ءَ پچے ترا نہ داتا؟ تو منی گورا آتکگ ئے، اللہ ءِ نام ءَ لوٹگ ئے، پچے یک سرا اللہ ءَ چہ نہ لوٹ ئے؟ اللہ کہ منا دئیگ ءَ، گڑا پچے ترا نہ دا؟ تئی نا اللہ ءِ بچہ زاناں چے بیتا؟ معاف کن، برو من گورا نے۔ شریں، شریں، اللہ ءَ پچے ترا نہ داتا؟ تو منی گورا آتکگ ئے، اللہ ءِ نام ءَ لوٹگ ئے، یک سرا اللہ ءَ چہ نہ لوٹ۔ مروچی ما اولی برا اللہ فہمت کہ فقط باید چہ ترا بلوٹاں۔ یا اللہ، ما ہچ نہ لوٹاں، فقط من ہمینچو بدئے کہ منی دست، اللہ جان، فقط تئی درگاہ چست ببی، دگہ ہچ کس ءَ نہ۔ بیا۔ تو ہمیشہ منی کرا لوٹتا، من ترا نہ داتا۔ مروچی منی کاروبار شر بیتا۔ مروچی من نہ لوٹ۔ من چما کسا لوٹاں کہ سجگیں کائنات ءَ دئیگ ءَ۔ مروچی چہ بعد من ہچ کس ءَ چہ نہ لوٹاں۔ من پنڈگ ویل کتگ۔ گوشت، تئی ہبر منی دلا لگتہ، گوں منا کار کنئے؟ بابا جان محمد، تو 3 ماہ من کرا نہ داتا، نہ انت زانو تو کرا بات نہ کنے، دکان حالی کنا۔ ابا، گپار کمو یواش۔ اے ہمسایگانی گورا مارا آبرو است، تو ہمے آبرو برگے وا۔ یک ہفتے چیے، من ترا یک ہفتے توکا دیاں نے۔ جان محمد، من کار تی آبرو نیست، من یک ثانیہ صبر نکنم، من کران پولانا بدے، ہنی من رو بس خلاص۔ واجہ زان تی کرا چینچو کنت، اے مرد سر تو زار گیتگ۔ 3 ماہ کرا واجہ منی بونشیا۔ 3 ماہ کرا؟ ہاں۔ یہ کارتا بزیر، 3 ماہ وتی کرایہ، یک سال ایڈوانس کم کن۔ واجہ شی رمز چینچ کہ مرا بانکا انت۔ 10، 20۔ برو بجنے۔ یہ 10 درد مکن۔ برو۔ واجہ، تو منی مشکل حل کو، منی زار داتا، تو کئے واجہ؟ تو منو زانے واجہ، تو منو شر زانے۔ واجہ، من نزاناں تو کئے، بلے تئی نیکی تا زندگا من فراموش نہ کناں۔ نیکی جواب ہمیشہ نیکی ہے۔ و شرترین نیکی ہمائی ہے کہ مردم اول انجام بدا کہ تو منی واسطہ انجام دات۔ نیکی؟ کدی؟ کجا؟ من تئی واسطہ کدی نیکی کتا؟ منی خزانہ اللہ تعالی کرا بند بیتا کہ آئی چابی تو منا داتا۔ اللہ نام بندگی، اللہ تر گیشتر دات۔ شی لوٹے ہمیشہ چہ اللہ بلوٹ، واقعاً راست گوشتگے۔ اللہ شکر انت۔